نمستي دوستو ادبي سرهاڻ چينل ۾ سڀني جو سواگت ڪيان ٿي. مان به اتي هيس مان به اتي هيس غزلن جو سهڻو مجموعو ڊاڪٽر ونود آسوداڻي صاحب جو ان ڪتاب مان اها ئي غزل توهان جي لاء پيش ڪيان ٿي مان چارو مترا گوا مان. ائين ته ونود آسوداڻي صاحب شاعريء جي آسمان ۾ اوچي پرواز ڪن ٿا. انهن جون غزلون پڙهندي پاٺڪ کي به احساسن جي آسمان تي اڏام ڪندي محسوس ٿئي ٿو. هر غزل ۾ ڪوئي هڪ حاصل غزل شعر هوندو آ، جيڪو توهان جي دل کي ڇهي وڃي ٿو. پر جناب ونود جي جون غزلون پڙهندي مون کي هڪ کان وڌيڪ شعر اهڙا لڳن ٿا ڪي جيڪي حاصل غزل شعر چئي سگهون ٿا. مان ڄاڻڻ چاهيان ٿي ته توهان جي دل کي ڪهڙو شعر ڇهي ويو، پنهنجو لڳو، ڪمينٽس ۾ ضرور لکي موڪليندا. مطلع حاضر آ. پنهنجا پنهنجن ساڻ وڙهيا پي، مان به اتي هوس. پنهنجا پنهنجن ساڻ وڙهيا پي، مان به اتي هوس، هڪ ئي وڻ جا پن ڇڻيا پي، مان به اتي هوس. هڪ ئي وڻ جا پن ڇڻيا پي، هڪ ئي وڻ جا پن ڇڻيا پي، مان به اتي هوس. سپنا ٿي ويا واري واري، دل ٿي برپٽ. سپنا ٿي ويا واري واري، دل ٿي برپٽ. واچوڙا طوفان هليا پي، مان به اتي هوس. پلڪن جي سرحد تي سپنن جو قتل ٿيو. پلڪن جي سرحد تي سپنن جو قتل ٿيو. ٻارن ننڊ ۾ ڇرڪ ڀريا پي. مان به اتي هيس. گلزار صاحب به چون ٿا، ڪل رات سنا ٿا سرحد پي چلي ٿي گولي، ڪل رات سنا ٿا قتل هئا ڪجهه خوابون ڪا. پلڪن جي سرحد تي سپنن جو قتل ٿيو، ٻارن ننڊ ۾ ڇرڪ ڀريا پي، مان به اتي هوس. چهري جي گهنج گهنج ۾ هڪ افسانو هو. چهري جي گهنج گهنج ۾ هڪ افسانو هو. هوريان هوريان راز کليا پي، مان به اتي هوس. هوريان هوريان راز کليا پي، مان به اتي هوس. اڳلو شعر ڏسجو، ملم ڏئي چاراگر غائب واجب ناهي. زندگي جي ڪيڏي نه تلخ سچائي بيان ڪن ٿا. ملم ڏئي چاراگر غائب واجب ناهي، رکي رکي سڀ گهاو ڪريا پي. رکي رکي سڀ گهاو ڪريا پي، مان به اتي هوس. ملم ڏئي چاراگر غائب واجب ناهي، رکي رکي سڀ گهاو ڪريا پي، مان به اتي هوس. اڳلو شعر ڏسجو، ڪرشن موسيٰ عيسيٰ نانڪ ٻي ٻي آني. ڪيڏي نه طنز ڪن ٿا ڪي دل مان آهه نڪري ٿي وڃي. ڪرشن موسيٰ عيسيٰ نانڪ ٻي ٻي آني چوراهي تي جام مليا پي مان به اتي هيس. چوراهي تي گهڻيئي ملن پيا. سچو شعر اهو هوندو آ جيڪو پڙهڻ سان ئي توهان جي دل مان يا ته واهه نڪري يا ته آهه نڪري وڃي. هي شعر به دل کي گهايل ڪندڙ آهه ڀرڻ وارو شعر آهي. ڪرشن، موسيٰ، عيسيٰ، نانڪ، بي بي يعني چوراهي تي جام مليا پي. مان به اتي هيس. مان به اتي هيس. ڪي جيتي ڪي هارائي جنگ مان موٽيا هئا. ڪي جيتي ڪي هارائي جنگ مان موٽيا هئا. اڄ جي زماني ۾ به ڏسو ڪيڏو موزون آ. ڪي جيتي ڪي هارائي جنگ مان موٽيا هئا. سڀني پنهنجا گهاو سبيا پئي. مان به اتي هوس. سڀني پنهنجا گهاو گهاو سبيا پئي. مان به اتي هوس. جنگ هڪ اهڙي شيء آ نه دوستو ڪي جتي ماڻهو جيتي ڪري به هارائڻ جو انوڀو ڪري ٿو. سڀني پنهنجا گهاو سبيا پئي. مان به اتي هوس ۽ آخري شعر آ جنهن کي پڙهڻ کان پوء مون کي لڳي ٿو اسپيچ ليس ٿي وڃي ٿو ماڻهو پڙهندڙ به ۽ ٻڌندڙ به. نينگر جي چيخ ٻڌي پوء سناٽو ٿي ويو. نينگر جي چيخ ٻڌي پو سناٽو ٿي ويو. رکي رکي بس نيڻ جهليا پي. رکي رکي بس نيڻ جهليا پي. مان به اتي هوس. مان به اتي هوس. مان به اتي هوس. مهرباني دوستو غزل پسند اچي ادبي سرهاڻ چينل کي سبسڪرائب ڪندا پنهنجي دوستن سان شيئر ڪندا ۽ پسند اچي ته لائڪ ڪندا مان چارو مترا گوا مان ونود آسوداڻي صاحب جو ڪلام مهرباني.